خواتین حضرات، السلام علیکم۔ میں تساں نا میزبان سعید بٹ، تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ تے اج ایک ہور خوشخبری ہے۔ ویسے تے یسٹرڈے تساں خوشخبری سنتی سی کہ وزیر اعظم صاحب نوٹیفکیشن جڑا کڈی ہے کہ سستی بجلی وی ملسی، سستا آٹا وی ملسی ہے، تے جڑی وزراء نی مراعات ہیاں یا عیاشیاں نو، او وی ختم ہوسن ہے۔ تے اج خوشخبری یہی ہے کہ جڑے اساں نے اسیران سن، خاص طور پر باقی وی ساڑے سے قابل احترام ہن، لیکن ساڑے سینئر صحافی جناب خضر عباس صاحب کی وی ڈکی گئے سن، تے اے وی اج باہر آئے۔ تے خضر عباس صاحب، تساں نال گل تے شروع کرساں، لیکن سب تو پہلے نا تساں نا ایک شعر بڑا ٹک ٹاک پر اور فیس بک پر وائرل ہویا وا کہ اس ریاست اگر بچانی ہے تے سیاست چھینی کنو انہاں کولوں۔ او شعر سناؤ تے پھر گل شروع کرنے آں اگلی۔ او چونکہ پہاڑی وچ ماڑا خیال ہے گل کریے، شعر چونکہ او ایک پروگرام سی، اس نے وچ میں پڑھیا سی کہ اٹھو لوگو، بغاوت سے قیامت کا سماں کر دو، کہ یہ خاموش رہنے کی عادت تمہیں مار ڈالے گی۔ ریاست گر بچانی ہے، سیاست چھین لو ان سے، ورنہ اس ریاست کو یہ سیاست مار ڈالے گی۔ تے تساں تکیا ہوسی کہ جڑی گل میں بائی سی، او اے 2019 نا شعر آ، جلے میں پڑھیا سا۔ تے اج تساں جڑی صورتحال ہے، اگر کدے تساں انہاں کولوں اے سیاست کھسنے نہیں سو، چھیننے نہیں سو، تے پھر نتیجہ تساں نے سامنے آیا کہ تساں کھسی تے پھر نتیجہ کہہ نکلیا، نہیں تاں اے سیاست، اے ریاست تساں کی کچھ وی اتھے نہیں سا لبنا۔ تے اے وی نال دسو خضر عباس صاحب کہ تساں کی گھروں گرفتار کیتا نے یا کسے ریلی سی تے اتھوں گرفتار کیتا تساں کی؟ چونکہ اس نے اوپر تے اجے ایک لمبی ڈیبیٹ ہے، اساں لیگل کاروائی وی انہاں نے خلاف کرساں۔ میں چونکہ تتا پانی اپنے فلیٹ نے وچ ساں، اتھوں انہاں ایک باہر والا دروازہ توڑی، اس تو اندر ایک دروازہ او توڑی، دو دروازے توڑنے تو بعد اتھوں گرفتاری کیتی ہے۔ حالانکہ چونکہ تساں پتہ ہے، ایک سال تو یہ تحریک جاری ہے، اساں انہاں کی دسیا کہ کوئی ایسا واقعہ نہیں کرنا۔ اگر کوئی تساں کی کوئی بندے مطلوب ہے، گرفتاریاں چاہینیاں ہن، تاں تساں اس نا لیگل پراسیس اپنانا۔ کوئی انہاں کول وارنٹ نہیں ہے، کوئی، یعنی کہ تساں اس کی اغوا آکھی سکنے ہو، غیر قانونی گرفتاری سی، جس نے نتیجے وچ انہاں اساں کی اتھوں چکیا۔ صبح فجر نے ٹائم تین بندے تتا پانی تو، عبدالرحیم ملک، ایاز کریم اور میں، اساں تیناں کی انہاں چکیا۔ اور اس طرح پورے ڈسٹرکٹ کوٹلی بلکہ میرپور ڈویژن نے وچوں اتنی کثیر تعداد وچ لوگ چان ہوئے کہ پھر اسے ہی دن جڑا کم 11 مئی کی ہونا سا، او انہاں 9 مئی کی شروع کروایا اور پورا کشمیر بند ہویا۔ ٹھیک ہے۔ اچھا، تساں کی جلے چکیا نے، ڈائریکٹ جیل ہی کھڑیا نے یا تھانے کھڑیا نے؟ جی نہیں، اساں پہلے تھانے گئے ہاں اور اتھوں تقریباً 1 گھنٹے تو بعد اساں جیل شفٹ ہوئے ہاں۔ جیل ہی جلے تساں گئے ہو تے انہاں رویہ کہہ جیا سی؟ جیل انتظامیہ جڑی، او تے چلو ایک سائیڈ اپر انہاں کی رکھو، انہاں نا رویہ بھی اچھا سی، لیکن جڑے اتھاں نے قیدی ہے، انہاں نا رویہ بہت اچھا سی اور او اس طرح محسوس ہونا سی کہ باہر نے جڑے معاملات ہیں، انہاں تو اپ ڈیٹ ہے، اور انہاں کی بھی خوشی ہے کہ یہ ساڑے حقوق نی لڑائی لڑنے والے لوگ ہیں، جڑے چند دناں واسطے اس جرم وچ اتھا پابند سلاسل۔ تے نال جلے تساں گرفتار ہوئے، تساں نے ذہن وچ کہہ چلنا سی کہ ہن تحریک ختم ہوئی جاسی ہے، کہ انہاں کی گرفتاریاں ہوئی گیاں، بندے باہر نہیں نکل لگے، تے تحریک دبن جاسی یا تساں کی یقین سا کہ کامیاب ہوئی جاسی ہے؟ ڈیفینیٹلی انہاں نا جڑا طریقہ کار ہے، وہ تساں کی پتہ کہ یہ 75 سالہ پرانا نظام گسا پھٹا، اور اساں کی پورا اے پختہ ایمان سا کہ ساڑی گرفتاری نے نال اے تحریک اٹھسی، اور او تحریک اٹھی، اور تساں دیکھیا کہ 9 مئی تو او پریکٹسز شروع ہوئی ہیں اور 11 مئی کی اس نا امپلیمنٹ ہویا اور نتیجہ تساں نے سامنے آیا۔ ٹھیک ہے، تے اس لے جلے تساں باہر نکلے ہو، تساں کہڑے لے پتہ لگا کہ اج تساں کی باہر کڈی چھوڑسن ہے؟ نہیں، اج نے حوالے نال چونکہ ساڑے کول اے تے پتہ سی اساں کی کہ مذاکرات ہوئی چکے، چیزاں فائنلائز ہو گئیاں۔ اور کل انہاں اساں کی کڈنا سی، لیکن انہاں نی ٹال مٹول، چونکہ اے چہتے، اے ڈپٹی کمشنر، اے چونکہ تمام لوگ، اے وزیر اعظم جڑا بھی اچھنا، اس نی مرضی نے نال تھلے ڈپٹی کمشنر تعینات ہونا، اور اے انہاں نی ڈیلے نی وجہ توں ایک دن مزید اساں کی لیٹ کیتا گیا، حالانکہ ساڑی رہائی کل بننی سی۔ اور اج بھی ایک جلے سخت ترین احتجاج جلے وکلا اتھا ریکارڈ کروایا کہ اساں دوبارہ کال دین لگے ہاں، اس تو بعد اے ممکن ہویا۔ تے بڑے بہت زیادہ بندے انہاں کی باہر بھی انتظار کرنے پے۔ تے خضر صاحب، لاسٹ کوئی پیغام دیو تے پھر تساں اجازت ہے۔ آخری پیغام یہ ہے کہ جڑے لوگ اس تحریک نے نال رہے اور جنہاں کی یقین نہیں سا، بالخصوص انہاں واسطے کہ ہن تساں کی یقین ضرور آیا ہوسی، اور جڑے بل جمع کروانے والے انہاں واسطے کہ اے تے چلو تساں نا نقصان ہویا، لیکن اگے تساں اس تحریک نے نال اور انہاں لوکاں نے نال اعتماد کرو، انہاں پر کھڑے ہو۔ تھینک یو۔ بہت بہت شکریہ جی، بہت بہت شکریہ۔